السلام علیکم، گل چاروکاں، پروگرام وشی سہب ءِ گما یک پھر پدا شمتی ہوسٹ مرجان عظیم شمئے دیما حاضر ایں۔ دعا کاں سہب ءِ بندات وشی سرا بہ بی، وشی سہب، وشی روچ بہ بات کل راج ءِ واسطہ، بلوچ راج ءِ واسطہ کہ دیمروی کنگ ءَ و دیما روگ ءَ۔ بندات واجہ ہدائے پاکی نام ءَ، زند ءِ یک نوکیں روچے، یک نوکیں سہبے مارا شمارا داتے، زند گوازینگ ءَ، جہد کنگ ءَ، دیما روگ ءَ و دیمروی کنگ ءَ۔ گلیں راج، چونکہ ہمک سہب ما وتی مراگش ءِ بندات کنیں گوں ہمے جہد کوشست ءَ کہ مروچیگی مراگش مئے باز وش، باز جوان گوزی، پرچا کہ ہرچ مراگش ءِ تہا ما یک نوکیں چیزے وتی پروگرام ءِ توکا کاریں، چاہے مئے مہمان بہ باں، چاہے مئے بلوچی دوچ بہ باں، مئے بلوچی مہکب بہ بی، سرپدی بہ باں، شعر و شاعری بہ بی، گشندہ کایاں، درست استے جتا جتائیں رنگاں وتی مراگش ءَ آرگ ءِ کوشست کنیں۔ نوکیں سال انی مارا چہ بس یک روچے دور انت، تو نوکیں سال ءِ وشیاں سجن ءَ چہ پیش اے دعا دیں وتی راج ءَ کہ اللہ مئے قوم و راج ءَ ترقی بہ دنت، اللہ مئے درستیں کل بلوچانا استے ہما جو دلانی خواہش، بلکہ کل مسلمانانی، کل انسانیت ءِ دل ءِ خواہش استاں، آیانا پورا بکنتے۔ نوکیں سال ءَ یک نوکیں امیدے ءَ ما وتی زند ءِ نیمگ ءَ باید وتی گامے چست بکنیں، یک نوکیں امیدے ءَ۔ پرچا کہ زند ءِ توکا اے ضروری چیزے، المی انت کہ تو ہر روچ پاد کائے یک نوکیں امیدے ءَ کہ مروچی کہ مئے روچ وش گوزی، گڑا ما ہمے امیت ءَ، اے سوچ و فکر ءَ بداریں وتی ذہن ءَ کہ آیوکیں سال مئے واسطہ بہتر بیت۔ گوشگ بی نا کہ بندات ءَ تو یک چیزے شر کنے، ہمیشہ شر بیت۔ تو مئے ہمے کوشست ایں کہ آیوکیں سال ءَ ما وتی زندگی تہا بازیں جہد، بازیں کوشست ءَ کنیں اور بازیں شر شریں پروگرام کنیں۔ وش نیوز ءَ شمئے ہمراہی ءِ، شمئے ہمراہداری ءِ باز ضرورت ایں، پرچا کہ شمئے وتی راجی چینل ایں، وتی بلوچی چینل ایں۔ اے چینل ءِ توسط ءَ چہ بازیں بلوچ شاعر، زانتکار، اسٹوڈنٹ، زالبول دیما کاینت۔ تو ہمیشہ وش نیوز ءِ ہمیشہ ہمراہداری شما بکن ات، پرچا کہ وتی زبان ءَ ما ہمکا اہمیت دئیں، ہمکا مئے زبان استے ترقی کنت ءُ دیما روت۔ تو ما وتی ہما جہداں گوں لگتگیں، امید کنیں کہ شمارا بھی وتی ہما جہداں شما ہمے ہمراہداری ءَ کن ات اور مئے پروگرام ءَ انچو کہ بہر زور ات ہمک سال ءِ پیما، ہمک وہد ءِ پیما، ہمک روچ ءِ پیما۔ انچو کہ اے روچ استے بی، منڈے روچ بی، پیرے روچ بی، استے بانک شبانہ کئیت، مارا نوکیں نوکیں چیز سوج دنت۔ خاص طور پر ما اے روچ ایر کتگی زالبولانی واسطہ، اور امید کنیں کہ شبانہ ہمیشہ مئے انچو کہ ہمراہداری کنت۔ شبانہ یک بلوچ زالبولے، ماشاءاللہ، آئی ءِ ما گوں ملاقات بیت، ما دیت شبانہ، شبانہ ءِ چی پیم آئی حب کہ ما بلوچ جنکانی واسطہ کار بکناں۔ ما اولی روچ چہ ملتگاں شبانہ ءَ گوشتاں ما بلوچ جنکانی واسطہ کار کنگ لوٹاں، زالبولانی واسطہ۔ تو گوستگیں کافی پروگرامانی تہا شبانہ ءَ استے میک اپ سوج داتا، میک اپ مارا سر سوج کتگی کہ چون کنگ بیتی، میک اپ ءِ طور طریقہ مارا سوج داتگاں تے میدانی حوالے ءَ۔ اور انگ مرچی بھی شمارا اگاں کجام بھی حوالے ءَ پرابلم یا اسکن ءِ، شما شبانہ ءَ ما گوشت کت کنے، شبانہ ءِ کرا باز شر شر پروڈکٹ است، شبانہ آیانا شمارا یوز کنگ سوج دنتے۔ اور شبانہ ءِ کرا شما پارلر ءَ ضرور بروت شبانہ ءِ۔ اور ایشی چہ ابید شبانہ ءِ یک ٹیلنٹے استے ماشاءاللہ، آ بلوچی دوچانی سرا بھی کار کنگ ءَ، بزاں کہ آئی کرا بلوچی شر شر دوچ بھی استاں۔ انچو کہ شبانہ ءَ ما لاسٹ ٹائم منی اے گپ بیت کہ کلچر ڈے، دود ربیدگ پیداک ءَ، تو وتی یک ٹیلنٹے و مہلوک ءِ دیما پیش کتا، دومی ءَ بھی پیش بکن، دومی بھی تئی ہما جو مطلب شوق ءَ استے کہ دوچانی سرا تو کار کنگ ءَ، دوچ کارے زالبولانی واسطہ وتی پارلر ءِ تہا ایر کنے کہ زالبول تئی کرا زیر، تو آیانا بھی بیار منی شو ءِ توکا تاکہ شرے شرے دوچاں ہم بگندے، وتی است ڈیسائیڈ کت بکنے کہ کلچر ڈے پیداک ءَ 2 مارچ تو مئے کرا چونی چونی دوچی گد استے اویلیبل بیت کت کناں۔ پیشتر مردم باز انی دوچانگا داتا، سالے لگتا، 1.5 سال لگتا، بلے انی تیاریں دوچ استے اویلیبل استاں۔ ہر جاگہ تو برو، بازیں بلوچانی استے شاپ استاں، ہمودا ترا موجود رسنتے، بلے شبانہ ءِ کرا جو ما استتاں، شبانہ ءَ ما گو شبانہ تو اینا بیار، کمو اینا پیش بداریں، تاکہ مارا بھی سرپدی بی، دوچ بہ باں، مشین ءِ پل بہ باں، کمو باز زالبولانا پیش داریننے تاکہ بیتکا۔ اور شما ضرور شیئر بکنے کہ کجام دوچ استے، کجام علاقہ یعنی باز مشہور ایں۔ بلوچستان ءَ بازیں مردم استے جنک دوچ دوچنتے، تو شما وتی دوچیانا مروچی شیئر بکنے، چونکہ منا رو دوچی مروچی گورا نی، پرچا کہ مئے کرا دم مشین نے بھی پل باز شر راں، کرے پل بھی باز شر راں، تو کدی کدی دل دوچیانی ہمک مردم روچا گورا کت نہ کنا، خاصیں موقع نا گورا کرتے۔ تو بہرحال ما دوچی شما ضرور شیئر بکنے مئے گوما کہ کیا چونی چونی دوچ استے، چونی چکا گد استاں۔ تو بہرحال شبانہ ءِ نیمگا رویں، شبانہ رئیس استے مئے مہمان ایں، شبانہ ءَ ما گپ و تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے بانک، جوڑ وش ئے؟ الحمدللہ وش جوڑاں۔ وش اتک کنیں ترارا۔ منت وار۔ وتی نہ تئی مراگش تہا۔ پرچا کہ تئی مراگش ایں۔ تو مئے استے وش ٹی وی استے بہر ئے۔ ہاں، بالکل۔ کاسی حصہ ئے مئے پروگرام ئے، نی ما ہمک منڈے یعنی پیرے روچا۔ تو مئے ہمراہداری کنے اور ماشاءاللہ باز جب سے تو کائے گئے، مئے پروگرام باز شر روگ ءَ۔ انشاءاللہ۔ تو تئی یک مزنیں جہدے استے پروگرام ءِ دیما برگے واسطہ۔ اچھا شبانہ، انچو کہ نوکیں سال، پہلا ما کمکے فیلڈ ءَ چہ تئی اٹکے جست کناں، نوکیں سال پیداک ءَ چی تیاریاں، چو وتی لائف ءِ توکا تبدیلی آرگ لوٹے، چی کنگ لوٹے، تئی چی جہداں آیوکیں سال ءِ واسطہ؟ آیوکیں سال ءِ واسطہ اول مارا اللہ زند بدا، بلے امید ءِ سرا دنیا قائم ہے۔ بے شک۔ ما بازیں چیزے پلان کتا وتارا لے کر، یعنی ما گد پلان کتگاں، ما لوٹاں چیا ما عبایا توکا زیادہ بیاں۔ تو ما انی وتی گد بلوچی تو یستے یستے، لیکن ہمیشی کہ ما خاصیں موقع سرا ایشانی جیسے منی کلچر ڈے کے گڑا ما ریکویسٹ کتا وتی ہسبینڈ ءِ کرا کہ ما روچی ایشی ءَ بکناں گورا۔ دوچی گد۔ او دوچی گد۔ پرسنلی ما باز زیادہ وت دوچی گورا نہ کناں، چیا کہ منا گرم باز کاں، لیکن اے لندنی ویلانی سرا آں اور اے سبک کاں، ایشانا ما بڑا شوق ءِ سرا گورا کناں۔ اور ما نی دوچا ٹرانسفر کنگیا برکیانی سرا۔ اچھا۔ عبایانی سرا۔ جی۔ تو ما لوٹاں کہ ما نی عبایانی سرا دوچ بیاراں۔ زبردست۔ اور ایشی انچو ما پلان کتا۔ اور نوکی ہمینچو اویئرنیس ما زرت کت کناں، نا وتی تھرو چی نوکی نوکی میک اپ کریئیٹ کنگے، ما یہ بارے پلان کتا کہ ما یہ چو بکناں۔ میدانی بارے نوکی چیز، ما جو نوکی کلاسز زیرگ والے آں۔ اور آ چیزاں نہ بیایاں ادا، زالبولاں نہ وتا یہ سرپدی بدیاں۔ ہمیں کہ منی جہد کوشش روز اول چے۔ گڑا ہمشی واسطہ ما گامزن آں۔ اور نوکی انچی پروڈکٹ جو کم قیمت اور شر بہ بیاں، ہر کس افورڈ کت بکاں، ہمائی لے کر ہوا، ہم پلان بکناں دیما۔ نہ، بہرحال، اے شرتی جہدے مئے زالبولانی واسطہ۔ ما گوشاں کمو باز دوچاں بھی پیش بدارن، کیمرہ مین ءَ چہ دست بندی ہے کہ اے جو دوچ ٹنگتگا، ماشاءاللہ، شرے شرے دوچ شبانہ کرا استا۔ تو شبانہ اے دوچا مارا پیش دارینی اور ما دوچانی بارے شبانہ جست بھی کنیں۔ اے ماشاءاللہ چار جوڑا برزا یا لاتی جوڑا استے جالا ایرا۔ اے استے دوچی ءَ، اے خوبصورتی ءَ، بلوچستان ءِ خوبصورتی ءَ، اے اودا زالبولانی محنت ءَ، اودا زالبولانی جہد ءَ کہ مروچی کراچی شہر ءِ تہا اور کراچی چہ ابید در ملک ءَ بھی بازیں دوچی روگ ءَ آں، صرف اور صرف ہمے بلوچ زالبولانی جہد ءَ چہ کہ آ دوچگ ءَ آں اور دیما راہ دئیگ ءَ آں۔ چہ شریں کاروبارے، شریں بزنسے، اگہ اشی ہم بچاریں، اے انگیں وقت ءَ جو ہما ٹاپ ءِ توکا بزنسے اگہ چلگ ءَ زالبولانی تو آ استے دستی دوچے۔ دوچ ءِ کجام بھی ما بچارے قیمت نہ بیت۔ اے انچیں چہ دوچاں کہ آیانی قیمت نے بے سمجھنا، مطلب مئے زالبولانی محنت ءِ قیمت نیست، بہرحال یک قیمتے وا ایر کناں مردم۔ تو شبانہ ءَ جست کنی، شبانہ ترا دوچانی حوالہ سرپدی است یا نہ؟ بس تو کلی زالبولانی شوق ءَ پورا کنگے واسطہ یعنی اے دوچاں است جمع کنے اور وتی پارلر ءَ ایر کنے۔ سرپدی ءَ؟ سرپدی کمو باز من ءَ است ایں۔ چے کہ ترا خبر ہے کہ منی پیسر بلوچی بھی شر نہ بیتا۔ نی کم کم من ءَ مردم گوشگیا کہ منی بلوچی بھی شر بیان ہے۔ چیا ما یک مکسچر یا نا، ما یعنی ہسبینڈ نیمگا چے، ماتے نیمگا چے، یعنی من بلوچی ہاں۔ گڑا او ما یعنی بلوچی یک فیملی توکا اتکگوں، ما ہمے طرح گونا مہر مروت ءِ توکا، ما اے گہرائی ءِ توکا گہرا روان آں کہ وتی لوگ ءِ توکا یک مہر محبتے گنداں، وتی لوگ والا مردمانی گوما۔ ما وتی یک جو مزنی گوشاں، بازیں چیزے ما وتی تری ءِ کرا سکتا، یعنی منی جو ہسبینڈ ءِ ماتے، آئی ءِ کرا ما سکتا۔ اے کریڈٹ ہم آئی ءَ دیاں، جو منی مات ءَ بھی منا نہ سکارینتا۔ دوچے دوچک بھی منا ہمائی ءَ سکارینتا۔ اچھا۔ پلیوارے دوچک منا ہمائی ءَ سکارینتا، جہلارانی دوچک منا ہمائی ءَ سکارینتا۔ یعنی منی زندگی کوئی انچیں حصہ نہ بیتا جو ما خالق نشتگوں۔ چک بھی سنبھالتگا، نی وہ چک مزن ءَ، نی ما وتی نیمگا توجہ دیگ شروع کتا، واپس وتی فیلڈانی نیمگا اتکگوں۔ چہ وقتی ما وتی کار الس داتا بیتا، آ ٹائم ءَ منی چک باز کسان بیتگ، منی چکاں منی ضرورت بیتا۔ گڑا ماشاءاللہ نی تو وت دیستگ کہ مزن ءَ۔ ہاں، ماشاءاللہ چک نی مزن ءَ، نی چکاں نا مطلب تو یک حساب سرسوچ کتا۔ کتا۔ کہ تی لائف ءَ ماشاءاللہ گوازینگ ءَ دیستگ شبانہ ماشاءاللہ چک وتی فیملی ءَ بھی صحیح داری اور جاب ءَ بھی ما ساتھ سجی چیز مینٹین کنگی الگ ہے نا۔ تو ہمیشی کہ من نی اے گد آرتگاں، ایشانی بارے من پیسرا انچو اویئرنیس نہ بیتا۔ نی من زارگے جالار چیے، من تازگے کہ توئی گوشنتے نا؟ توئی۔ توئی۔ توئی چیے اور یعنی زے دوچک چیے اور اے توکا کلر چو پر کنگ بی۔ ما شوقین کلر ہے۔ کلرانی ما لیپ کنگ منی کار ہے۔ تو چہرے سرا تو ما کنا ہی کنا، نی ما گدانی سرا آرتگاں۔ اور اے لندنی ویلے سرا ہاں، شرے لندنی ویل۔ ویل ہاں۔ لندنی ویل۔ اے لندنی ویل لندن ءَ چہ اتکا شبانہ؟ اے چون من نزاناں اے کجا چہ دریافت بیتا، بلے سکی وشی نرمیں اکثر گدے۔ وتی بلوچانی دپا اشکنا کہ لندنی ویل سرا گد دوچے۔ تو سوچ بکا، اے گد نی لندن ءَ چہ کئے؟ اود تو منی ہیالا اے کلچر ءِ تہا بھی شمار نہ اے، اے گد بلے بلوچ گوشے لندنی ویل اے۔ لیکن لندنی ویل بھی، جس طرح انچو مئے بلوچانی توکا الگ الگ کاسٹ آں، لندنی ویل بھی کاسٹ استے۔ چائنا لندنی ویل الگ اے۔ لیکن نام لندن ویل پرے۔ لندن ءِ لندنی ویل خالی شے پرے منی خیالا۔ یہ میڈ ان لندن شاید نہیں۔ ایشی بارے منا کوئی انفارمیشن نیست ایں۔ بہرحال بلے سکی جو گد منا دوست بی، آ لندنی ویل۔ انی اکثر ما بچاریں، انی مئے مردم اگا خلیج ءَ چہ کایا، جیسے کہ قطر اے، عمان اے، بحرین اے، دبئی اے، تو ما، مئے واسطہ تقریباً چاہے وتی فیملی اے، مطلب خالہ، مامی، چاچی، اگر کسے بھی کئے تو گیشتر ہمے وائل ءَ کارا نا۔ ہاں، بالکل۔ حالانکہ کراچی تا شتری شتری وائل استے، اویلیبل اے، موجود اے۔ بلے مئے خواہش بھی ما استے ہمودے وائل ءَ گورا بکنے۔ ہاں، شرتر بیاں نا، نی مئے ادے گتگی ویل اور ڈنے گتگی ویل توکا مرجان فرق استے۔ کم و باز فرق استے۔ آ بالکل صاف، کلین اینڈ نیٹ۔ ایشی توکا کمو کمو ریشہ تو بندکے گندے، اے توکا اے چیز نہ گندے تو۔ بالکل صاف و کلیئر بیان۔ اور اکثر دوچی نا شریں وائل سرا دوچا نا، پرچہ کہ دوچ خراب نہ بی، دوچ خراب بیگا سالاں سال لگی، 10 سال، 20 سال، 15 سال۔ گد کہ خراب بی گڑا فائدہ نہیں، بلے ایشی بھی نہیں آپشن مردم کشتا، دوچ چنا استے گدے کے گدے سر لگائے۔ ہاں، بالکل ہمے پیمے۔ تے منی ماتے سٹی بیتا، نی ما یہ گلا کاٹتا، یہ سیرے گد بیتا۔ منی خیالا یہ نام بیتا کیچی گل۔ گڑا ما کاٹتا وتی ایڈریس بنینتگوں۔ کیچی گل۔ کیچی گل۔ کیچی، کیچ استے تربت ءِ یک علاقہ۔ کیچ۔ کیچی گل۔ اے پروگرام ءَ کایگا چے، اے پروگرام ءَ کایگا چے ابید نا؟ ابید۔ واہ، زبردست۔ اے شوق بیتا۔ بلوچی شر بیگے، من باز خوشی بی۔ منا بلوچی قوم ءَ اور محبت بیتا۔ من نزاں، ما لوگا چہ وہ بیتگوں، لیکن نی لوگا چہ ڈنا در اتکگوں اور بلوچانی بچا کاریاں، نی من دل ءِ جولانکی چہ زاناں کہ بلوچی مہر و محبت چی یے۔ جی۔ اور منا بلوچانی میں ایک الگ لگاؤ ہی شروع بیتا۔ نی ما ہمیں گوشاں، ما گوشاں سجے چھوڑ چھاڑ کر بلوچانی جو منی آیاں، قوم منی وتی، ما وتی بلوچانی واسطہ کار بکناں۔ نا، بالکل، اے تئی شریں سوچے۔ اور اچھا، اے قوم ءَ ضرورت اے تئی وڑی زالبولانی شبانہ۔ منی کرا دا بازیں بیوٹیشن اتکا، درے زبانے بیتگاں، جو شتگاں۔ بلے تئی آئے گورے دا تو مئے پروگرام ءَ کائے، اے تئی پلان ءَ درو۔ منا مرچی مرجان اے میک اپ کنگی، مرچی منا اے گد کارگی، مرچی منا اے چیز کارگی، ما شبانہ واسطہ بالکل تئی دست ءَ۔ ہاں، بالکل۔ تو بہتر سوچ دات کت کنے کہ زالبولانی نیڈ چی یے۔ نہ، ایشی واسطہ ما وتی دل ءِ جہلانکی چہ تئی منت واراں کہ تئی وجہ چہ منا اے وتی دل ءِ خواہش پورا کنگ ءِ موقع ملتا۔ اور اللہ تعالیٰ کرا دعا کناں ما کہ اللہ تئی دل ءِ خواہش بھی پورا بکا کہ تو منی کتگا۔ ارے، آمین۔ ہاں، آمین۔ دعائیں ضرورت ہے، نوکیں سال پیداک اے، لائف ءِ توکا باز تبدیلی کارگی۔ ہاں، بالکل۔ انچو کہ پاکستان ءِ توکا تبدیلی اتکا، لائف ءِ توکا بھی تبدیلی بیت۔ کالر استے، کالر زیرا ناصر حسین چہ دبئی ءَ چہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، گوہار چون ئے، جوڑ وش ئے؟ الحمدللہ، منی برات تو جوڑ وش ئے، طبیعت وش ئے؟ شکر رب احسان، اللہ شمارا وش سلامت بکن، دوئیں گوہاراں۔ منت وار منی برات۔ چون اے کراچی ءِ موسم؟ کراچی ءَ باز سرد اے، نہ گندے طبیعت ءِ توکا چکا تبدیلی اتکا۔ کراچی باز سرد اے۔ شما حالا بدے دبئی چون اے؟ دبئی ءِ موسم انوں وش اے، نارمل اے، دبئی زیادہ گرم بی۔ دبئی گرم بی نا، یک کشا ما بھی ہمے اشکتا کہ دبئی ءِ توکا گرمی سک باز بی، سردی موسم چو بی اودا؟ سردی زیادہ نہیں، سردی بس شپ ءِ وہدا کم بی، روچ درکئے بس ہلاس، سردی نہ بی گڑا۔ اچھا، 2020 پیداک اے برات، تئی چی پلاننگ اے، تئی چی خواہش اے کہ زندگی توکا چی تبدیلی بیاتی زند تا؟ زندگی توکا تبدیلی باز لوٹی، بلے خواہش پورا نہ باں۔ چیا نہ باں خواہش؟ آ چیزا کہ مردم لوٹی وا پورا نہ بی، ہر یکے کہ خواہش پورا بی بی گڑا وا پک شر اے۔ بلے پدا بھی واجہ ہدایا چہ مردم امیت داری۔ 2020 پیداک اے۔ اللہ ءِ کرا ہمے امیت ءَ دارن کہ آ روچ چہ صحت مندی بدن، دگرے چم پردار مکن، بس دگہ ہچ نہ لوٹاں۔ آمین، آمین۔ بہترین دعا ہمیش اے۔ اللہ کسی محتاج مکن۔ محتاج مکن۔ او بانکیں گوہاران گپے جا گوشت کیچ تربت ءِ اقدام، کیچ تربت ءِ جندار گوشن۔ کہ تربت ءِ جندار گوشن۔ پرانا نام کیچ بوتا۔ کیچ۔ رندا تربت جوڑ بیتا نا؟ رندا تربت جوڑ بیتا۔ و بانک ہمے گپ جو ما ہمے واسطہ فون کو کہ کیچ تربت ءِ جند ءِ نام اے، پرانا نام کیچ بوتا۔ منی برات، ما وت پیدائش دبئی اے اور ما پاکستان ءَ انی 21، 22 سالے ہمدے آں، گڑا ما پمیشکا بلوچی چینل توکا کایگے مطلب اور ہمیشی کہ ما زیادہ چہ زیادہ بزاناں، منگا بلوچستان نیتا۔ منی ہمیشی نوکی یعنی ما سٹارٹنگ زرتا کہ ما بلوچی کلچر ءَ بچاراں شری سرا اور سجی چہ مزنیں کار بکناں۔ منی برات، ما تئی کرا یک سوالے کناں، تئی لوگا تئی مات گواراں، تو چے لوٹے اچو مئے پیما دیما بیایاں کہ میایاں؟ بیائیں، پرچہ مئے ہرچ مات گوارے استیں آ دیما بیتیں، مات گوار ءِ سرا ہچ پابندی جنگ مہ بی، انچو کہ پدا ہما اصول ءِ ہما مطابق ءَ بہ باں۔ نہ، بالکل صحیح، باز جوانیں گپے کو، باز منتوار ناصر۔ جی ناصر، گپ ءَ تے؟ جی کہتے کہ مات گوار دیما نیاین تو ہما چل، ہما آس و ہما کچن ہما بینا۔ بالکل، بالکل ناصر، تی باز باز منتوار چہ دبئی ءَ چہ مارا فون کنگے اور گپ و تران کنگے۔ باز منتوار۔ اور انچو کہ ناصر ءَ گپ جا، شما بھی وتی خیال و لیکہ مئے گوما شیئر کت کنے۔ 2020 پیداک ءَ، 2020 ءَ چی پلان است، شما مئے گوما ضرور شیئر بکنے تا 2020 ءَ چی شما لوٹے شمے لائف ءِ تہا تبدیلی بیاتے اور دوچانی حوالہ ضرور مارا معلومات بدیتا۔ اے حوالہ منی ہیالا براتاں بھی علم استے، گواراں بھی علم استے۔ زیری کسانیں بریکے، پدا کئی ساڑی بے، مئے گوما بیتا۔